ۋەتەن. بىر پىغان قەلبتىن ئۆرلەيدۇ. بايانىغا نە تىل، نە قەلەمنىڭ مادارى يەتمەيدۇ. ئۆزگە ئەلدە غېرىب بولغان مۇساپىر ھەر شەيئىدىن سېنى ئىزدەيدۇ. تۇيۇقسىز كۆرۈپ قالغان بىر تال گۈلىدىن، ئانىسى تەشتەكلەردە ئېچىلدۇرغان ئۆز ئائىلىسىدىكى گۈلىنى ئەسلەپ، يۈرەكلىرى ئۆرتىنىدۇ. كوچىلاردا ئاندا-ساندا ئۇچراپ قالىدىغان، بىلەكلىرى توم، ساقال-بۇرۇتلىرى ئۆسۈپ قالغان، ئۈستى-بېشى توپا باسقان، ئەمما چېھرىدە ئۈمىد پارلاپ تۇرىدىغان بەردەملەرنى كۆرگىنىدە، ئۇنىڭغا ئېسىلىپ يىغلىۋالغۇسى، ئۇنىڭدىن ۋەتەننىڭ ھىدىنى قېنىپ-قېنىپ پۇرىۋالغۇسى كېلىدۇ. چۈنكى بۇ بىگانە ئۆز خەلقىنىڭ ئەركەكلىك سىيماسىنى ئۇلاردا كۆرگەن ئىدى. كوچىلاردا جىسمىدىن تالاي يىللارنىڭ جەبىر-جاپاسى بىلەن يۇغۇرۇلغان، مېھرى تۆكۈلۈپ تۇرىدىغان ئاياللارنى كۆرگىنىدە، تەكلىماكاننىڭ باغرىدا قالغان ئانىسىنى ئەسلەپ كۆڭلى بۇزۇلىدۇ. ھەتتا ھارۋىغا قوشۇلغان قارا ئېشەكلەرمۇ مۇساپىرغا شۇ قەدەر تونۇش كۆرۈنىدۇ. چۈنكى دەل شۇ ھالەتتە ئۇنىڭ خەلقى ئۆز تىرىكچىلىكى بىلەن مەشغۇل ئىدى. توپىلىق يوللاردا ماڭار ئىدى. گاھىدا شۇنچىلىك غېرىبسىنىدۇ. ياتلارنىڭ ئارىسىدا يېتىمسىرايدۇكى، پۈتۈن ئارزۇ-ئارمانلىرىدىن كېچىپ، ساڭا قايتماقچى بولىدۇ. نېمە كۈن كۆرسە، ھەم شۇ قوينى كەڭ ئۇيغۇرنىڭ ئارىسىدا كۆرمەكچى بولىدۇ. كېچىلىرى سېنىڭ ئىسمىڭنى زىكىر قىلىپ ئۇخلىيالمايدۇ. نامازلارغا تۇرغىنىدا يۈزى قىبلىگە قارايدۇ. ئەمما بۇ غېرىبنىڭ قەلبى بەزىدە سەن تامان كېتىپ قالىدۇ. چۈنكى ئۇنىڭ تۇنجى تامچە قېنى سېنىڭ باغرىڭغا تامغان. ئۇنىڭ تېنىگە كىرىپ يىلىكىگە ئايلانغان تۇنجى لوقما سېنىڭ قوينۇڭدىن چىققان. چۈنكى ئۇ تۇنجى قېتىم يۇمران تاپانلىرى بىلەن سېنى دەسسەپ ئايىغى چىققان. يىقىلغاندا سەن بەرگەن مەدەت بىلەن قايتىدىن دەس تۇرغان. سېنىڭ ھەققىڭدە ئاڭلىغان مۇسىبەت خەۋىرى ئۇنىڭ ئۈچۈن ئازاب دالالىتى. خوش خەۋەر جەننەت بېشارىتى. ئۆزگە قىتئەلەردە يۈرسىمۇ، تىلى سەن بىلەن، دىلى سەن بىلەن. چۈنكى سەنسىز ئۇ ئۆز كىملىكىنى يوقىتىدۇ. ئۇنىڭ ئەسلى سالاھىيىتى سەن بىلەن يۇغۇرۇلغان. سەن يوق، ئۇ يوق. ئۇنىڭ مەۋجۇتلۇقى سەن بىلەندۇر. چۈنكى ئۇنىڭ ئەسلى ساڭا يىلتىز تارتقان. ئۇ ساڭا قايتىشنى ئىستەيدۇ.